ساکنان ناحیه باباجان غفورov 15 روز قبل از نوروز شامگاهان جشن سنتی خویش عید سری سال را در حلقه یار و دوستان و پیوندان تجلیل میکنند. ما حاضر آش میکشیم، نبیره ها میبرن، ani همسایه ها و همسایه هم نگاه همشون آش کردن. بابا یا آش علیشک همین خیلی رسم و رسوم مونده. بابا یا آش میبرم و با هم میبینیم همین. اهل هر خاندان آش پلو پخته در کوسه و لالی به همسایه‌ها یار و دوستان می‌فرستند و ضمناً آنها را با فرا رسیدن عید سری سال شاد باش میگویند. از قدیم رسم و آیین پدر و بابایان هست که در سری سال نو آمده ایستاده ما هر مو آش میکنیم با همسایه آش برک و آش بیارک میکنیم. برای همین ما آش کنیم روز در خانه ما که در آینده برای فرزندان ما همین رسم و آیین ما بماند، میراثی بماند که اینها هم یاد گیرند. داریم دخترچه هم فرزندان یاد دادیم، همسایه وقتی ما هر یک طبق آش کردیم ما سری سال و هم میبینیم همین آیا در همه خانه های همسایه همین خیلی میکنیم و همین بچه‌ها میدن خوش و خرسنده هر چی میپزیم چی که داشت که همش همین همسایه ها بین یک درک همینه تقسیم میکنیم. این یک خوش و خرسنده ما همین هست. این مراسم با اشتراک نورسان جوانان صورت میگیرد. صاحبخانه ها هنگام قبول کردن آش به بچه ها هدیه میدهند و آش را نیز عوض میکنند. از گفته ساکنان محل این عنعنه قریب از بین رفته بود و به جشن جهانی تبدیل یافتن نوروز خجسته پای این مراسم باز از نو احیا گردید. در این شام از حوله برخی از ساکنان صدای سرود و ترانه در این انداز بود. پیوندان و نزدیکان سر سفره شامگاهی عید سری سال نشسته صحبت می‌کردند و قسمت رقص و بازی می‌نمودند. این مراسم را نه تنها مردم تهجویی تجلیل می‌کنند بلکه دیگر منطقه ها که در اینجا مسکن نمودند استقبال می‌گیرند. ما به خانواده یکی از آنها که از مناطق دوردست بدخشان بودند آمدیم. سال 2000 به ولایت سوخت بوستون آمدیم. ای سال 2000 تا همینم اینجا زندگی میکنیم. خیلی خلق میمون نواز میمون دوست انانه اینو ما با معقول شد. ما انانه خودمون ای پامی رو وردگیر اینو قطع عذر اولش میکنیم. خیلی شرایط اینو مدام معقول مدام زندگی اینجا معقول شد. اینجا زندگی میکنیم. خیلی با اینو یاد میگیریم. اینو ای ما یاد میگیرن. خیلی پامی را من انانه بسیار تمامای ملی بسیار دارد.
خیلی بسیار هم دارد. همش همین نمبر کردنش در یادم نیست. لیکن خیلی همین اینجا اوش بیورک باشد در ما دیگر خیلی خیلی با همین روزای عید همین همسایه با همسایه همین سحری و همین اوش میبرد میبیورند. همین علمت همین نوروزها تبریک مردم بهار خطی شاگون میگویند. ای نوبهاری گلفیشان شاد آمدی شاد آمدی، بر پاک مرز تاجیکان شاد آمدی شاد آمدی، در شیرهای رودکی باشد هویدا حسن تو، الهام بخش شاعران شاد آمدی شاد آمدی، سرسبزی ها از سبزه ات دارد همه پیر و جوان، بر هر در و هر خاندان شاد آمدی شاد آمدی. کلین ها براریتان کرپه ها را کرپه خانه براری میکنیم. با دمیدن صبح مردم را تردد تمیزکنی خانه ها فرا میگیرد که آن را خانه براران مینامند. بانوان 1 یا 2 هفته پیش از فرو رسید نوروز خانه را رفته و تازه میکنند. تمام پلاس و کرپه و لوازمات منزلشان را آفتاب داده میتکانند، زیرا خانه و در تازه رمز سال نو و اقبال نو است. مردم باور دارند که اگر سال نو را در خانه تازه و آراسته پیشواز بگیرند، همان سال را با خوشی و خرسندی میگذرانند. ماها قدیم الایام این خیل عرف و عادت‌های کهنه داریم که با مناسبت آمدن بهار همه خانه‌های برداشته بریا کوبان میکنیم، بریاها را می‌افشانیم، انا کرپه ها را به آفتاب پراخته، پرشتگان میبیارن همه جا تازه باشه، پرشتگان در همان جا میگفتن. آچه های ما همین خیل تربیت داده بودن، ماها قینای آچه های یاد گرفتگی. اکنون باشد من حاضر با کلین و نبیره کلین ها یاد داده آوردازیم که اینها هم یاد گیرن، خانه ها را تازه و آزاده نگه دارن. این عمل را بانوان محل دستجمانه انجام می‌دهند. مراسم خانه براران نیز ماهیت خاص خود را دارد. کاری تمیزکاری را کلین ها اجرا می‌کنند و زن‌های سینه‌شان کلانتر در روی کت حولی نشسته سرود می‌خوانند. چیز از نو سر میشه. اکنون این سالی می آمدگی سالی با فیض و با برکات باشد. ما اینجا یک محله همسایه ها دیتون همه ما امروز اینای تمام کنیم پگه اینای پس این محله ما همین خیر محله جدا اهل معقول نبیره هایم در آن کار میکنه، همین خیر کاربری میکنه. چندین سال این گپ و کارها عقب مانده برفته بود، از این کارها ما بیخبر بودیم. با من برای آب برآمد این کارها اثری نو سر کردیم. بهار آمد چچل برآمد، نوروز آمد چچل آمد، بهار آمد. تنتنه اساسی نوروز خوجه سفر در ناحیه باباجان غفورov و نواحی گرد و اطراف آن از سیر کودکان در باغ و صحرا و راه و دامنه‌های کوهی آغاز گردیده با چیدن نخستین گل‌های بهاری سیاهگوش و یا گل زردک، گل نوروزی با چچک ادامه می‌یابد که آن را مراسم گلگردانی می‌گویند. اگر برخی از کودکان به گلچینی می‌روند، قسمت دیگر نزد در خانه‌ها رفته با هم ترانه‌های خاص سنتی مذکور را می‌خوانند.
سرود بایچچک ترانه خاص این منطقه است. صاحبان خانه ها بر عوض مژده بهار به کودکان گلگردان شیرینی به عنوان مژدگانی می دهند. با تقدیم کردن تحفه ها کودکان نیز به کلانسالان مژده پیام زمستان و آغاز بهار و موسم کشت و کار می رسانند. بهارا در برت نوروز باشد که این جشن جهان افروز باشد. همه خواهم که در آغوش نوروز همه بر یکدیگر دلسوز باشد. بهارا هفت سینت را پرستم، جمال نازنینت را پرستم. نداری سکته در آفرینش، سما تا بر زمینت را پرستم. اکنون به سرزمین بهاری نو قدم رنجه کرد، بهاری که انتظارش بودیم. پیران خیرت سری زمین آمده اولین دانه امید رو به زمین میپوشند. این مراسم نیز در هر منطقه هر گونه مطابق به باد و هوا و شرایط منطقه برپا میگردد. یکی از نهالشینانی دیگری از غله‌کاری و پخته‌کاری و یا دیگر زراعت‌ها کار را شروع میکنند. در ناحیه باباجان غفورov در قطار دیگر شهر و ناحیه ها این مراسم با رعایت نکوترین سنت اجدادی با تنتنه آغاز شد. همین حمال مگون اکن ماه همین مارت همین ماه مارت به هم میتز هم حمل و هم عمل به میدان آمدگی همین خیلی بود من همون درباره وای که همین خیلی کارا هم را وای میشد تشکیل میشد هم میتز خوشیار بشد هم میتز گویی که من کار به میدارات هم داو درخت و هم ایک من همه آدم به دادگی همه آدم تیار من میخیل من یک تر دان موافق قدرتش گیران گویا من درخشی نانده و از حوضی آدر زیر پلیانکو حوضی کارانده و خانه هاشم من از خودم سرها هم پرنک کرده هم کوچه تیار کرده و هم هاشم هم زمین بشه اسب دیگه یگان کسب یگان راه نشان داده که تو این کار رو میکنی تو وای کار رو میکنی نیست هم خودش حرکت خودش. همه زنهای ما علاقه هنرمند شدن. بینید در اینجا شنانیدنی تنور، پختنی نان، سمبوسه، هنرهای ملی دستی در همه جا علاقه و تماشا گذاشته شده. انا این است غمخواری جناب عالی. بیهوده در هر یک برآمدشان جناب عالی نمیگویند که دل به دست آور که حج اکبر است، از هزاران کعبه یک دل بهتر است. انا امروز دل همه زنان ما شاد و مسرور است و از دستگیری جناب عالی، از دستگیری راهبران ولایت و ناحیه ما همیشه ممنونیم. علف سمبوسه تیار میکنیم، روحای آشای جوری و ریزه کده میپاشیم علف و همشه خوشرکر تیار میکنیم، کشنیج، اکروب، جاگ میبرد. سلامتی انسان به خیلی فایده‌ناک میباشد علف. برای همین ما علف مولتر استعمال کردن ما در کار، مولتر خوردن ما در کار. علف فایده بخش ما. هم برای همین سمبوسه کردیم که تنو جانی مای ساخت کند گفتیم بهار پیشواز گفتیم. امروز من بهار حقانی. اشتراک در این مراسم نه تنها خاص مردان است، زنان نیز مسئول دستان خود را از قبیل کدبانوگی انیخترش تیار کردن سمبوسه علفی و دیگر طعام‌های خاص بهار و نوروز، اینچنین هنرهای ملی مطابق به ذوق و ایجاد خود در هر یک گوشه طبیعت به نمایش می‌گذارند. اما همینجا یک جماعت حیدرحسین میگوییم نوروزی میگذشت که همه با همه هنرهای خود در همه جا مشغول بودند. لیکن امروز ما از اون خرسندیم. من همه زنها که سال 2018 سال رشد سیاحی هنرهای مردمی با تشبث جناب عالی اساسگذار صلح و وحدت ملی، پیشوای ملت، پدر معنوی همه
زحمتکشان ناحیه علامه باباجان غفورов محترم امام علی رحمان سال نهایت برای ما خوشنودی اعلان شد که ما امروز من همه زنها جماعت دهه اونجی در اینجا و مناسبت ایدی عالم افروز ایدی نوروز اینجا جمع آمدیم و حالا دیده ایستاده که هنرهای ملی علاقه در نمایش گذاشته شده است. توپه های منخه زردوزی اتیر گول من میخچه گول من این لولا برای بچه ها دختره کو من اینش تیار کردوسی من این پای ها هنر بیسیر ها چشمک ها برای عروس ها تیار کردوسی من این خیلی که تیار کردوسی برای بچه ها این هم کاری آسان هم مشه یاد گرفته من این تاقچه برای توی بچه ها تیار کردوسیم سونکچه ها هر خیل چپانای زردوزی من این کرته من این کرته دخته استادیم که دخترکان پشته به نوروز بران هم جوهر و هم قیافه نوروزی هم نامه و هم لفافه نوروزی من زردم و در طرافه آبانم تو سبزی و در طرافه نوروزی میان آفریده‌های به تماشا گذاشته یکی از هنرهای جالب و صنعتی نو دیده شد که دقتی همگان بیشتر به آن روانه شده بود. این نمونه گلدان‌های زیبای کلام بود که آن را فروخ سیدов با یک صنعت بلندی کسبی آماده کرده است و در روی آنها مجسمه‌های عالم نباتات و حیوانات علل خصوص زیباترین پرنده‌ها را انعکاس نموده است. این لاک باشد سمنت سفید که ساخته شدگی اینها هم درنشانده رنگش نیست است این ششتان که دیگه موقع رنگش نمیپاره سمنت سفید قمی سفید کوارتز پیساک که ساختگی همین اینه ساختنش به آدم آوار میشد یک هفته 6 روز 5 روز 7 روز 8 روز وابسته به حجمش با این یک نمودهش این حالی نموده که نصیب باشد اگر با حالی من خانه و وایکداسیم ساختاسیم هر نمودش میشد مثال نمودی که درخت میشد خودی که کوزه میشد خودی که منی همین پرنده هایی که وای های همش دونش گلدان کده همه نمودش کده میشد راسته هم مهنت کردن دکو برای همین یاره محرم با عهد جانه یاره گفازنیم با خجگانه یاره گفهای ما برار کنده یاره ششته خمار کنده یاره محرم با سبز زاره یاره تیر اندازیم با غمزه های یاره تیرت مرا نشانه کرده یاره عشقت مرا دیوانه کرده یاره عشق تو سر نوشت منه یاره خاکی درت بهشت منه رفتم راهی دور را دور حیار یار یاره رفتم راهی دور را دور حیار یار یاره آوردم نهال گل حیار یار یاره آوردم نهال گل حیار یار یاره این گل کجا مانم حیار یار یاره این گل کجا مانم حیار یار یاره حوله مرزا گل حیار یار یاره در حوله مرزا گل حیار یار یاره مرزا گل به باکش حیار یار یاره مرزا گل به باکش حیار یار یاره من انگلو من تاکش حیار یار یاره من انگلو من تاکش حیار یار یاره از برای یک انگور حیار یار یاره از برای یک انگور حیار یار یاره پیچیده به هر شاخش حیار یار یاره پیچیده به هر شاخش حیار یار یاره
قدیم در توی سورها میخوندن همین توی‌های جیرو داماد با این نقشخانه یک چند سالهای پیش ادهان مونده قریب که نیه شده برفتگی بود اینها یک خیلی وقت به تا 3000 سال پیش پیدا شده میگن یک خیلی 1000 سال خیلی همین پیدا شده به 1000 سال می 3000 سال می همین خلق تاجیک همین نقش در توی سورها میخوندن برای همین علاوه میکنن که کلین داماد گیدی همین علاوه آسیه مراتب بعد جا 7 مراتب دور میزنن این توی سور که بهار زمستان میشد همین گردی علاوه دور زده همین گرمی علاوه با این کلین داماد یادی شما گانورو نمان گفته همین علاوه برای همون میکنن بسیاری از سرود و موسیقی های جشن از نسل به نسل و گدازی سنجش گذاشتند و تاریخ قدیمه دارند. از این رو گفتن ممکن است که سرودهای مراسم خانه‌دار شوی از بسیار جهت اهمیت تاریخی را دارند. عنعنه توی قدیمه مردم این منطقه کشور در برابر دیگر سنت های مردمی موقعی مهم دارد. شه و عروس را به خانه داماد یک گروه زنها با یک تنتنه جالب سرودخوانان میارند. وقتی که عروس را به تگی چمیلیق می درارند در ناحیه باباجان غفوروف میوه ها نزدی عروس می آورند. دو نانی گرم برای آن که روی عروس به طرف داماد گرم شود. عروس و داماد گرم شوند، حیاتشان خوشبخت شوند. قایماق برای آن می بیارند که با قایماق نان با قایماق عروس خورده بادام قواق شود، یعنی دخترای بادام قواق دخترای زیبایند. بنابر همین با همین نیت چای گرم یک پیاله می‌بیارند که عروس چونکه در روز تویش البته در سری دسترخوان هیچ چیز نخورده است، بنابر همین مهمانداری اولین طرف خدا برای عروس نان، قایماق، شیرینواری، چای گرم، همه این نیت‌های آن رو دارد که همین عروسی که اومد به همین درگاه گرمی یعنی به داماد گرم شود، چای گرم، شیرین شود گفته. بسیاری توی ها در ناحیه باباجان غفور در اولی بهار در نوروزی میگذرد، چونکه توی بالای توی است در نوروز، یعنی خودی نوروز عید بهار توی است، یعنی توی عروسی نیست بالای توی است. اون لباسایی که پیشتر در قدیم میپوشیدند اساساً اطلس، ادرس، بیقصب، این چیزها آهسته آهسته برای عروس‌های ما رسمی گردیده ایستاده است. برای چیپگویی خسته عروس بسیاری عروس ها پیشتر این خیلی نبود، حاضر همون چیز قدیمه یا کمزوری زر میپوشند یا کمزوری بیقصب. عروس و داماد رو میشینانند از دو طرف، بعد آینه رو به اونها نشان میدهند. آینه رو به اون مقصد اول به عروس بعد به داماد نشان میدهند که نیتشان رو به دلشان گویند. بسیاری عروس و داماد در دلشان میگویند که سال آینده همینجا فرزندی سالت خدا مای خوشبخت کن گفته درنشان به میگویند. با همین نیت روی به روی عروس و داماد آینه رو نشان میدهند.
мардум бештар ҳаракат мекунанд ки тӯи фарзандонашонро маҳз дар арафаи ҷашни наврӯз барпо кунанд. агар дар аксари минтақаҳо келин аз хамир кардани кулчакҳоро оғоз кунад, дар ноҳияи бобоҷон Ғафуров ҳунари кадбонугии келини нав аз пухтани оши угро оғоз мешавад. як угрони ҳар хел ман самбуса мекунад, мисол чалпак мекунад, мана ҳар хел таом тайёр мекунад, шир биринҷ тайёр мекунад, ҳамин хел корҳои моям карагӣ кӯмакташанда моям мана модаромо будан, ҳамашон иззату ҳурмат қин буинҳо ҳамашон мешитан, ҳамашон авқот тайёр мекардем. як ҳафта хизмати хуш кара хизматҳои вай кара ҳамин меҳмонҳои қабул мекардем. ҳамин хел келиншда рафтем пагрес хеста мана қайно оям гуфтан ки мана хезид келин пошо як таоми хушро тайёр кунед бо меҳмонҳо гуфтан. сани хеста меҳмонҳо як бор аввал қатлама пухтем, апшта сани угро андохтем. сани мана бо аз тарафи расмаш аз тарафи вай модаромо ош меомад, баъди вай ош мекиштам, мана даромда ҳама занако ин қасои ғиҷима баста салом кард медидем. ҳамашон дута нони гарма мана ҳамтикара мово дода нон бо ин азиз чивит кута медоданд. ҳамин хел расмо мо буд акун. ҳузури шахсони кӯҳансоли маҳал ки солҳо бо ҳам зиндагӣ карданд дар ин маросим ҳатмист ва аввалин оши омода карда ба онҳо тақдим мегардаду ба ин васила лаёқати кадбонугии наварӯ санҷида мешавад ва пирони хират баҳри хушбахтиву осудагии ҳаёти минбадаи навхонадорон боз маслиҳатҳои муфид медиҳанд. ин авқоте ки арӯз барои мо тайёр кардем бисёр авқоти бамаза мебошад. ин авқоте пештар модарои моям карда медоданд. ина угро мекунанд. авқота беҳад бо маҳорат ин авқота пухтианд. барои ҳамин мо дуо мекунем ки илоҳим тани ҷонашон сохта ҳамин хел авқотҳои бомазая ҳамин даргоҳ ба пухта диҳанд. ҳамин наврӯз ба ҳама тайёриши дида як зимистон ҳамин баъд наврӯз ба тӯй мекард. ин беҳад خاصیت خوب دارد. با بخت شوم با بخت میشه دو بهار یک میشه نمیدید کلین داماد بهار گلو و همین خودی فصل بهار این خودش یک تینجی آرامی خوشبختی ارزانی امانی خودش نشان میده. کلین اکن پاشو اول اگرا میکنن کنی چاقامی تست باز کرده دیگ به انداخته کشته داده نشان جدایم نغز به دست منه تست تیار کردن تست تیار کرده کشته دادن همین ما آچه به خود دشتی منه نیوره کلین پروردگار منه همین این های من خوشبخت کند خرسند کند سبزی چی بهار کری کلین داماد همشون الهی پروردگار خوش پرشوند. بیا نوروز جان بخشا جهان را معطر کن زمین و آسمان را جهالت را حماقت را زبون ساز سعادتمند بنمای آدمان را. бозича аҷӯбаҳоро ҳунармандони кулолгар месозанд. азбаски кӯдакон аз ҳама бештар наврӯзи оламафрӯзро интизорӣ мекашанд, кори аҷӯбасозон низ дар ин мавсим дахчанд мегардад. аҷӯбабозиро бачаҳо аслан дар фасли баҳор мекунанд. онҳо бо омадани наврӯз уштак мекашанд ва садои дилнишини парранда ва чаҳчаҳи булбул ба атроф танинандоз мешавад. имсол соли мо ҳунармандон аз ҳамин лиҳоз мувофиқи талаботи замон талаботи ҳаёт якум композитсияе ки ман инҷо иҷро кардам бахшида ба оби тоза. тамоми ҷаҳон аз об танқисӣ мекашанд, ҳамин ба аз оби тоза сар кар истода мо ҳамин ҷава он мӯъҷизаҳое ки дар дохили об зиндагонӣ мекунад ҳамин ба бахшида мо ҳамин композитсияе гирифтам ки инҳо гӯё ки барои беоб зиндагонӣ карда наметавонад инсон ҳам ҳамин тавр аст. ҳамин ман ҳамин мӯъҷизаҳоя
هنرهای بدیعی خلقی تاجیکی و خوجندی و گردانده ایستاده همین های من ساختم اینجا من شاهش خیلی که ریگوش که سریونی میگن افسانه های خلقی روسی اگر حساب بگیریم یا من اینجا قرباقی سیاه هم میگن دوری مکتب میانه خواندگینده من همین لحاظ همینجا تمام موجودات حیواناتی همه حیوانات همینجا گفتاسی هم که آب داخل آب زندگانی میکنند یا به آب زندگانی که نمیتواند سان اینه با من همینه اینجا همه وقتهای فکرامای نویسیم با پشتک مینادات همش همین خیل اینجا هر گونه نمودها های استاد سیدعلی عجوبه‌ساز نصف حیاتی خود را بهر احیای این هنر جالب و دلخوش کننده نموده است. او در عید نوروز برای بچه‌ها عجوبه‌های ارمغانی اهدا می‌کند. این برای حفظ طبیعت دستارانه و گویا که برای حفظ طبیعت همین خیلی کره گرفته که این هم با من گرد اطرافش به همون موجودات زنده آن چیزهایی که های همین های همیشه با همین خیلی کره ساخته کرده شدگی با اگر هم تو بید این های هم همش پشتک میکشد این دوری همون لای بوده کشند یک بار با آدم میسازد این های در جوش ما کفچه زنیم دیگران در خواب ما دفچه زنیم سومنک در جوش ما کفچه زنیم دیگران در خواب ما دفچه زنیم سومنک در جوش ما کفچه زنیم دیگران در خواب ما دفچه زنیم سومنک در جوش ما کفچه زنیم سومنک یک نوع طعام سرغذای خوشخور است که پختن آن در اکثر منطقه‌ها رایج است. در ناحیه باباجان غفورov نیز زنان و دختران محل در خانه یکی از همسایگان جمع شده این طعام میوه را شبانه آماده می‌سازند. میتوانند آن را روزانه هم تیار کنند، لیکن شبانه که خیلی آرام است آن را در همین شبی روزی برابر شب روز تیار میکنند و علاوه درگیرانده آتش درگیرانده در روشنایی آتش و گرمی آتش همین سومنک را تیار میکنند که آن همین سرودهایی که به بهار به نوروز بخشیده شده است همین سرود را میسرایند گویا که یک وقت خوشی است آن در آن روزهایی که از خنکی زمستان به گرمی بهار برآمدند و اکنون طبیعت به زنده شوی آمد یک فیضی خوشی دارد و برای تمام مردم خرسندی می آورد. در این روز خرد و کلان در صحن اول گرد آمده آواره هر گونه مشغولیت ها میشوند و پختن سومنک را انتظاری میکشند. در این روزها شادی و خرسندی اهل دیه اهل محله پایان نمی دارد چون که این روز برابر شوی شب و روز است و خوراک نوروزی را پختن و آن را در دسترخوان ایدانه نوروزی کشیدن این یک فیض و برکت خیلی خوب دارد. آنها هنگام انداختن سومنک سرودهای نوروزی میخوانند و آرزو میکنند که سال آینده برای کار دهقانی بیاد تا که همین سبزه بریم گندم خوب روید و زندگی مردم به شود. برای همین با همین آرزوهای نیک مادر و مادر کلانهای ما سومنک میگذاشتند و آن را قریب 20 ساعت میجوشانند و وی خیلی با لذت و خوش‌طعم تیار می شود. روزتان نوروز باد نوروزتان فیروز باد. خرد بودم همراه مادرم رفتگی بودم. همراه مادرم رفتگی بودم که در لب دریای سر آدم بسیاری بود و در همین جا ما و خورش جنگ، قرشق بازی، حفق بازی، حیوچک، ارغم چین کشی،
аргунчаке ки мекардем бачаҳо ҳами бишта ҳаючак мекарданд, осма молӣ мекарданд, мӯҳоям майда бофӣ мекарданд. Ана ин анъанаҳои ун иди истак буд духтарам. дар баробари тамоми маросимҳои наврӯзӣ боз кӯдакон ба ҳар гуна бозиҳои суннатӣ аз қабили санчабозӣ миёни духтарон, ланкабозӣ, лалакбозӣ байни писарон ва ғайра ки маҳз дар арафаи наврӯз барпо мегарданд, бо шавқи беандоза овораи ин бозиҳо мешаванд. оғӯш пур аз ясу ман, хуш омадӣ наврӯзи ман. ороста боғу чаман, хуш омадӣ наврӯзи ман. муҳри ҷавонӣ мезанӣ андар замири қалбҳо, беишваҳо бо як сухан, хуш омадӣ наврӯзи ман. гули лола, гул ба нола, борону жола, омад аз баҳор, омад аз баҳор. забӯи сабза, бо нозу хамза, равон фирӯза, омад аз баҳор. наврӯзи кӯдакон миёни табиати сабз хотирмон сурат гирифт. духтарон ба тан пироҳани наврӯзӣ намуда ҳамдигарро бо усмакашӣ ва сурмакашӣ ва мӯйбофӣ ором медоданд. ман имрӯз дар рӯи мунфарш расми баҳорро тасвир намудам, ки дар он офтоби накӯфармо, гулҳои зебои диёри мо Таджикистон, паррандаҳои ба осмон парвоздоштаро тасвир намудам. мо кӯдакон фасли баҳорро ҳамеша дӯст хоҳем дошт, чунки дар ин фасл мо бозию сурудхонӣ мекунем ва дар ин фасл ду ҷашнро ҷашн мегирем. 8 март иди модарон ва 21 то 22
март иди наврӯзро пешвоз мегирем. наврӯз низ иди оламафрӯзи тоҷикон мебошад. вай бо омади худ ба мо дӯстӣ, рафоқат, шуҷоатро мебиёрад ва ба дили ҳар як хонадони мо гармӣ, саховат ва нурро мепошад. наврӯзи диёрамон бигзор ҳамеша бо тантана ва бо шукӯҳи беандоза таҷлил гирифта шавад. ман ҳамчун як навраси Тоҷикистон хушбахт ҳастам, ки дар ин диёри нозанин дар фасли баҳор кунфармоӣ дорам. ина дар ҳамин соли нав буромада бар болои бом анихе алов мемондан ҳоза паякатию духтаракон боли бомба баромада ана ҳамина мехонданд. соли нав муборак бошаде, айни намозшон бошаде, ҳозаҳо кӯрак бошаде, духтарои атласбош ҳамеша шод бошаде, хушрӯ бошаде, соли нав муборак бошаде. ина бежед ки ана ҳамун духтарои атласбош имрӯз боз аз нав барои мо эҳё шуд. шаҳри зебо ва баду тоҷикон шуд шаҳри мо имрӯз тирози ҷаҳон. шаҳри зебо ва баду тоҷикон шуд шаҳри мо имрӯз тирози ҷаҳон. гашт сима гашти гаргон ин замона توی دارد توی نوروز جهان. ҳамин тариқ як рӯзи тантанаи наврӯзи бошандагони ин минтақа дар чойхонаи миллии ноҳия бо ташкили намоишгоҳи васеъи ҳунарҳои мардумӣ сипарӣ шуд. ҳунармандону косибон маҳсули эҷоди худро дар ҳамаи бахшҳо, ки аз наврӯз то наврӯз анҷом додаанд, ба маърази тамошобинон гузоштаанд. аз намоишгоҳ намояндагони мақомоти иҷроияи маҳаллии ҳокимияти давлатӣ дар ноҳияи бобоҷон ғафуров дида намуда ба ҳар яки онҳо баҳои баланд доданд. яке аз идҳои дӯстдоштатарини мардуми машриқзамин ин иди наврӯз аст. чунки тамоми фасли зимистон мардум наврӯзро интизорӣ мекашанд ва вақте ки ба баҳор мебароянд аз омади фасли баҳор аз омадани наврӯз сабзаҳо дарак медиҳанд ва мардуми тоҷик бештар аз хӯрокҳои миллӣ дастархони худро ороиш медиҳанд ва аз қадимулайём ба мо анъана гардидааст ки дастархони наврӯзии худро бо 7 син ва 7 шин ором медиҳем. яъне 7 шин 7 номгӯи таомҳо ҳаст ки бо ҳарфи ше оғоз мешавад. яъне ин пеш аз ҳама шарбат, ширбиринҷ, шавлаи қоқдор, шинни, шавламошак, шакароб, шам. яъне ҳамаи ҳамин хӯрокҳое ки ба организми инсон бисёр фоидаи калон дорад. ё ин ки бо 7 син пеш аз ҳама санҷид, сирко, суманак. яъне аз ҳама ана ҳамин суманак дарак медиҳад ки баҳор расидааст, наврӯз расидааст. бисёртар занҳои мо дар маҳалла, дар анамон ҷойҳое ки истиқомат мекунанд
суманак мепазанд. Суманак қариб як шабонарӯз пухта мешавад. ин бисёр фоидаи калон дорад, чунки аз зимистон баромадаем ҳамаи мо ва талаботи организми инсон ҳамин аст ки бояд ана ҳамин як намуди суманака агар мо истеъмол кунем, агар аллакай ба инсон чӣ қадар нерӯю қувват мебахшад. биёвар ای بهاری جد سنبول برو بینان دل صد خرمن گل مرا تنها محبت زنده آورد به نوروز گل و نوروز بلبل گل بودن بابازار بابا رحمان برمتان تو گشاره خریدن بابا رحمان برمتان گل بودن بابازار بابا رحمان گشاره خریدن بابا رحمان گشاره برگش کردن بابا رحمان مرمتان شما را بیهوش کردن بابا رحمان گشاره برگش کردن بابا رحمان مرمتان شما را بیهوش کردن بابا رحمان کدو نمایان کرده بابا رحمان دلک ما ویران کرده بابا رحمان کدو نمایان کرده بابا رحمان دلک ما ویران کرده بابا رحمان جگر ما ویریان کرده بابا رحمان مرمتان خودک ما حیران کرده بابا رحمان جگر ما بیریان کرده بابا رحمان مرمتان خودک ما حیران کرده بابا رحمان شفتالوی شاخش خم بابا رحمان پسرهای سرش خم بابا رحمان شفتالوی شاخش خم بابا رحمان پسرهای سرش خم بابا رحمان سری خم سببش بابا رحمان مرمتان نخوندن عذابش بابا رحمان سری خم سببش بابا رحمان مرمتان نخوندن عذابش بابا رحمان نخوندن عذابش بابا رحمان بابا رحمان مرمتان گردمتان بابا رحمان. در این تنتنه مادران با محصولات تیار که از هنرهای مختلف از جمله سبدبافی و دوزندگی، بافندگی، مهره‌بافی، سوزنی دوزی و دیگر هنرهای دستی عبارت بود شرکت ورزیدند. زردوزی این هنری اجدادی می باشد و آن از قدیم آیان به دوره ما آمده ایستاده است و ما با این کسب فخر داریم. اهل عائله ما که با دوزندگی مشغول هستیم و از پسی همین زندگانی میکنیم. در وقت نوروز، در وقت من ایدی ایام ها، در توی مراسم ها می شود توقیف می فرمایند، سوزنی می فرمایند و چمیلق می فرمایند. سانی من کفش های زردوزی می دوزیم، سانی و جامه ها می دوزیم، جامه های داماتی. در ناحیه ما زیاده از 50 نمود هنرهای مردمی فعالیت دارند. زنهای ما اساساً به هنرهای ادرس بافی، زردوزی، طاقه دوزی، جامه دوزی و هر گونه لباسهای ملی دوختن مشغول میشوند. آنها میتوانند، آنها اساساً زنهای خانشین در همین محله خود جمع شده، در یک جا جمع شده، آنها میتوانند از همون هنرهای خود را میدوزند و در یک جا در یک وقت آنها با سرودهای عنعنوی خود همین مشغول میشوند. دشت دمن لالچه باغ و چمن لالچه، دشت دمن لالچه باغ و چمن لالچه، فصل بهار آمده است بیبی چمن لالچه، فصل
بهار آمده است زیب چمن لاله چه نوروزی نوبهار و گل خان مبارک نوروزی نوبهار و گل خان مبارک فریاد اندلیبان بر مهمانان مبارک فریاد اندلیبان بر مهمانان مبارک. جماعت دیهات آوچقلچی ناحیه باباجان غفورов یکی از جماعت‌های همسرحدی میباشد. ما با جمهوری قرقیزستان همسرحد میباشیم. در جماعت دیهات آوچقلچه 12,000 نفر زنها با شغل کشاورزی مشغول هستند. اساساً زنهای ما با ملین کلوبنیک مشهور هستند. آنها روز خالگی هاشان نیست. تمام تابستان و بهار با ملین کار کرده کار خود استحصال میکنن و مربای از آن هر خیلی شربت ها تیار میکنن. به ضمن امسال که با در پیام خود اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت سال 2018 سال رشد سیاحی و سال هنرهای مردمی اعلان نمودند. زنهای ما هنرهای بسیار دارند. آنها با هنرهای کشت دوزی، قراق دوزی، سوزن دوزی مشهور می باشند. بنابر همین ما همه زنها را نمیمونیم که خالی مانند در خانه. آنها با هنرهای خود مشهور می باشند و دیگرش با رشد سیاحی این سایه که در اینجا ما حضور داریم، سایه خواجه بقیران، در زمانهای پیش این در اینجا از هر اوبلاست ها می گفتن یا که از ولایت های دیگر و تاشکند و قرقیزستان آمده خیمه ساخته در اینجا نوروز خود رو می گذاشتن. بنابر همین ما الکی که فصل بهار سر شد. فصل بهار این بهار خودش فصل زیبایی است. ما با سرحدی قرقیز همسایه اصلا ما همسایه رفت آمد میکنیم. ما دوست یک دیگه ما و من توی معرکه ها میشد، جماعت ها میشد. ما میریم سرحدی قرقیز به و ها انیما میبیاد. یک دیگه ها ما کری یارو دوست شده گشتیم رفت آمد کرده. میخندد لاله بر صحرا بسانی چهره لیلا میخندد لاله بر صحرا بسانی چهره لیلا میگیرید آب بر گردون بسانی دیده ای مجنون بسانی دیده ای مجنون
дар офаридаҳои яке аз қолинбофони моҳири ноҳия маззура ҳомид ва тараннуми баҳору зебоӣ эҳсос гардед. ном бурда манзараи нотакрореро бо истифода аз ин санъати нодир дар рӯи гилемчаи армағонӣ бо тамоми назокату зебоӣ тасвир намудааст. барои он фасли баҳорро ман тасвир кардам ки фасли баҳор яке аз фаслҳои зеботарини сол мебошад, чунки ҳамаи дарахтон сабз, ҳама ҷо сабзазор, сабзу хуррам. Ин сабзу хуррамӣ ин як худаш рамзи хуб аст. қолине ки дар ин ҷо нишон дода шудааст, гулҳои зебои баҳорӣ тасвир карда шудааст ва дар мобайн мо расми лаклакро ҷойгир кардем ки ин ҳардуи лаклакҳо сафед ин рамзи хушбахтӣ аст. Сафедро тасвир кардем. Дар осмони софи беканор онҳо дар даруни як пояшон дар даруни об, якташон аз об баромаданд, дуюмашон дар ҳаракати аз об баромаданд. Дар ин ҷо тасвир карда шудааст. ҳар як тори риштаи ӯ рангорангии фасли арӯси сол баҳори нозанинро дар бар мегирад, ки бо як композитсияи хос ба ин гилемчаи армағонӣ ҷон бахшидааст. қолинбоф рассом бошад. Ман ҳам худам дар мактаб ҳамчун муаллимаи санъати тасвирӣ шуда кор мекардам. ҳоло дар нафақа ҳастам. Баъди ба нафақа баромадан ман анамин касбро интихоб намуда, мана дар ин ҷо қолинҳое ки ман худам бофтаам бо ҳамроҳи шогирдон, расмҳои онҳоро худам аввал тасвир карда баъд ба бофтан шурӯъ кардем. Дар ин ҷо барои он ки мо табиати зебои баҳорро тасвир кунем, аз рангҳои паст тарини масалан сабз бошад, аз пасттаринаш сар карда истода то рафт мана дар ин ҷо қариб ки 6 намуди рангҳо истифода бурда мешавад, аз зинаи пасттарин то зинаи баландтарин. Ана ин ҷо дар ранги зард бошад, аз зинаи пасттарин равшантарин то рафт ба ранги баланд мегузарем. дар ин ҷо рангҳои сурх бошад, дар ин ҷо ҳам аз рангҳои паст ба рангҳои баланд. мана дар ин ҷо рангҳои об нишон дода шудааст, зеро ки об ранги кабуд аст, аз ранги кабуди пасттарин сар карда истода то ранги баланд мо дар ин ҷо истифода мебарем. ба ғайр аз ин сабз, як намуди сабз бо дигар хел намуди сабзӣ ки сал баста, ранги сабзи баста аст. ин сабзҳои ранги сабзи баста фақат дар ҷойҳои торик барои нишон додани ҷойҳои торик истифода бурда мешавад. равшанаш бошад барои ҷойҳои равшанӣ ки камтар офтоб риста истодааст. ана ҳаминҳоя барои нишон додан мо истифода мебарем. эй дӯст биё, боз ба наврӯз расидем, нав қисса бипардоз, ба наврӯз расидем. дар пардаи гул бод наво карда парешон, эй мурғи хушовоз, ба наврӯз расидем. эй боғу чаман бағали боз муборак, мо ҳам ба дили боз ба наврӯз расидем. наврӯз пур аз ёсу ман, хуш омадӣ наврӯзи ман. наврӯз пур аз ёсу ман, хуш омадӣ наврӯзи ман. оғӯшта боғу чаман, хуш омадӣ наврӯзи ман. аз остон то осмон гул мекунад олам ҳама. аз остон то осмон гул мекунад олам ҳама. наврӯз пур аз ёсу ман, хуш омадӣ наврӯзи ман. наврӯз пур аз ёсу ман, хуш омадӣ наврӯзи ман. хуш омадӣ наврӯзи ман.
дар эҷоди созтарош Аюбҷон Тоҷибоев беҳтарин созҳои миллӣ ба мушоҳида расид. Ном бурда солҳост ба эҳёи ин ҳунар машғул аст, ки яке аз дигари ҷолибтару диққатҷалбкунанда буд ва дар баробари ин боз ба шогирдон назокати омӯзиши мутрибиро низ меомӯзонад. از طرف جناب عالی سال هنرهای مردمی و سیاحی اعلان شد. ما تصمیم گرفتیم که در این سال ما همین تمام کوشش غیر تمامی برای این هنری ملی تاجیک صرف کنیم. اینجا 3 نمود اسباب‌های ساختگی ما هست: رباب، دوتار، تنبور. حاضر با 3 نمود اینها کارکرد کردیم. شاگردان خودم و دانشجویانی که در چاربینای فرهنگی برآمد میکنن از اسباب‌های ما البته استفاده بردن. سازهای ملی تاجیکی تاریخی باستانی دارند. در طول تاریخ بعضیشان از بین رفته و به جای آنها سازهای نو پیدا شدند. مثلا سازهای موسیقی دونای، چنگ، تنبور، نی، غیژک، دوتار، دف و دایره زیاده از 5000 سال معلوم و مشهور بوده. از نوای آن امروز هم در تمام جشن و مراسم ها حلاوت میبرند. یکتاش خیلی خوشرو دیگرش خیلی دلجو، یکتاش خیلی خوشرو دیگرش خیلی دلجو. دومره به دست من داد میزنم جرنگ جرنگ، دومره به دست من داد میزنم جرنگ جرنگ. راز کردی گلخانه را، خال زدی پیشانه را، راز کردی گلخانه را، خال زدی پیشانه را. در قدی خمچت مردم لرزه بیتشانه را، در قدی خمچت مردم و لرزه بیتشانه را. تاریدون برم تره دو دختری رنگا بره، برم ترنگ دو دختری رنگا برنگ. یکتاش خیلی خوش رو دیگرش خیلی دلجو، یکتاش خیلی خوش رو دیگرش خیلی دلجو. دومره به دست من داد میزنم جرنگ جرنگ، دومره به دست من داد میزنم جرنگ جرنگ. چشم تو خماری دو حلقه دو تاری، دو چشم تو خماری دو حلقه دو تاری. آشات عاشق خورد در سحری نهاری، آشات عاشق خورد در سحری نهاری. تاری دنبرم تره دو دختری رنگا بره، دنبرم ترنگ دو دختری رنگا برنگ. یکتاش خیلی خوش رو دیگرش خیلی دلجو، یکتاش خیلی خوش رو دیگرش خیلی دلجو. دومره به دست من داد میزنم جرنگ جرنگ، دومره به دست من داده میزنم جرنگ جرنگ، دومره به دست من داد میزنم جرنگ جرنگ، میزنم جرنگ.